ڈھیر زخمی ہائی۔ سبحان اللہ۔ بسم اللہ۔ اللہ تہاݙی میری عاقبت بخیر فرمائے۔ ایݙا زخمی ہائی اکبر دا بابا۔ صاحب مقتل لکھدے ہن، جدے ٹرے آ خون دیاں دھاراں نال سفر کریندیاں ہن۔ سبحان اللہ۔ ابرو کٹے ہوئے ہن، پیشانی زخمی ہائی، ہونٹ پھٹے ہوئے ہن۔ اللہ دعا قبول کرے۔ اللہ تہاݙی میری آخرت چنڳی فرمائے۔ سڄݨ ٹر ڳئے ہن، مہمان مری ڳئے ہن، سوہݨے سوہݨے ویݨ ودا کریندا ہا۔ بسم اللہ۔ اللہ سارے بیماراں نوں شفا ݙے۔ صاحب مقتل لکھدے ہن، ایݙا سوہݨا ودا لڳدا ہائی، انج لڳدا جیویں حاجی قربانی اچ ودا ٹردا ہے۔ بسم اللہ، اجرکم۔ میں آہداں خلیل منیٰ دیاں قربانیاں تے خلیل کربلا دیاں قربانیاں دا بڑا فرق ہے۔ جݙاں حاجی منیٰ دے مقام تے قربانی پیش کریندا ہے، پہلے پاݨی پیویندا ہے۔ اللہ تہاݙی دعا قبول فرمائے۔ جنہاں قربانیاں چ اکبر دا بابا ودا ٹردا، اے ساریاں تسیاں ہن۔ کہندے جگر اچ برچھی دا پھل لڳیا ہویا، کوئی بھڄدے گھوڑے توں جھݨے، کہندے سر اچ گرز لڳا ہویا۔ جزاک اللہ، اللہ دعا قبول کرے، اللہ آخرت بخیر فرماوے۔ الحمدللہ، خدا اس مدرسے نوں ترقی عطا فرماوے، اللہ تہاݙی میری عاقبت بخیر فرماوے۔ سوہݨے سوہݨے ویݨ ودے کریندے آئے، دنیا توں ٹر ڳیاں نوں ہکلاں کوئی نہیں مریندا، ہکلاں تاں جیندے سڄݨاں نوں ماریاں ویندیاں۔ صاحب مقتل آہدے، سوہݨے سوہݨے ویݨ ودے کریندے آئے، یا فرسان الہجا، یا ابطال الصفا، میݙے سوہݨے شاہ سوارو۔ کیݙیاں مٹھیاں نندراں سم ڳئے ہو، میں ہکلاں مریناں جواب لہو ݙیندے۔ روندی اکھیں نال پچھدے آئے، اکبر دا بابا، پچھلی رات آپ فرمیندا رہی، ول ونڄو، ٹر ونڄو۔ مولا ہݨ کیوں سݙیندا ایں؟ اے آمین، تینوں گھوڑے تے سوار کرائیں۔ مولا تینوں پاݨی پیوان، تیݙے زخماں تے مرہم رکھین۔ جوانو، اللہ تہاݙی زندگی دراز فرماوے، بزرگاں دا سایہ دیر گاہ رہوے۔ میں آہدا رہناں، اکبر دے بعد بینائی مک ڳئی ہے، غازی دے بعد کمر ترٹ ڳئی ہے، اصغر دے بعد پیاس مک ڳئی آئی۔ وت ہکلاں کینوں مریندا، ہکلاں کیوں مریندا؟ میں آہداں سارے درد ہک پاسے، بھیݨیں دے پردے دا احساس ہک پاسے۔ آہدے اٹھو، میریاں بھیݨیں دے پردے بچاؤ۔ سید آہدے جاڳو، میریاں بھیݨیں دے پردے بچاؤ۔ بسم اللہ کراں، جوانیاں ماݨے۔ سید ڄاݨدا جیڑھے حسین نال ودے لڑدے ہن، رب دے بدمعاش ہن، جیڑھیاں خیمے چ ٻیٹھیاں ہن، وݙیاں شریف زادیاں۔ اللہ درجات بلند کرے۔ علامہ نقن علیہ رحمہ دے او فرمیندے ہن، کوئی ایݙیاں شریف زادیاں ہن، جتھاں بھرا بہا ڳیا نے، جے تئیں او جا رہی ہے، ٻیٹھیاں رہیاں۔ اللہ تہاݙی دعا قبول فرماوے، اللہ ہر اکھ نوں کربلا وکھاوے۔ میں پیا آہدا رمضان نیڑے پیا آندے، او جوانا، روزہ نہ چھوڑیں، خیمے چ بھیݨیں تسیاں ہن۔ میدان چ بھرا پیاسا ہئی، خیمے چ بھیݨیں نماز پڑھدیاں رہیاں، میدان چ بھرا نماز پڑھدا رہیا۔ سبحان اللہ، اجرکم علی اللہ۔ اللہ نہ کرے کوئی زخمی ہووے حادثے چ، اونوں دوست زخمی حالت چ گھر تاں نہیں ونڄݨ ݙیندے۔ جدید دور اے، امدادی ٹیماں آ ویندیاں ہن، گݙیاں آ ویندیاں ہن، مرہم پٹی آلے آ ویندے ہن، ہسپتال لے ویندے ہن۔ کوئی زخمی گھر ونڄݨ پووے، سڄݨ آہدن انج ٹر ڳیا تاں بھیݨیں مر ویسی۔ اونوں پاݨی پیویندن، اونوں تسلیاں ݙیندن، اوندے گھر اطلاع ݙیندن، سڄݨ آندن، سہارا لا کے گھر گھن ویندن۔ اللہ تیݙے آنسو قبول فرماوے، جیڑھا بھیݨیں دے خیماں دے ٻاہر آیا کھڑا ہئی، سر توں لے کے پیراں تائیں زخمی ہئی۔ آہدا ہئی کوئی کپڑا ہی تاں ݙے، میݙا خون نہیں رکدا۔ اماں دی ڄائی، مینوں کوئی کپڑا ہی تاں ݙے، میݙی پیشانی پھٹ ڳئی۔ ارباب مقتل لکھدن، علماء پڑھدن جو بھیݨ آکھے اندر لنگھ آ۔ سید آہدا اندر آواں تاں کوئی پردہ دار نہ مر ونڄے۔ ہݨ پتہ لڳدا ہے جو عقیلہ آل محمد مخدومہ فاتح شام نوں کیوں آکھیا ویندے۔ انہاں جملاں تے پتہ لڳدا ہے، آہدی کھڑی ہئی اندر لنگھ آ، میں اجڑ ڳئیاں دا ذہن بݨا چھوڑے۔ تیݙی جیڑھی حالت ہوئی برداشت کر ویسیں۔ شبیر دا قدم خیمے چ آیا، میں تاں ایویں آہداں دین دا زخمی کعبہ، چوگردوں کربلا دیاں ہاجراں۔ کوئی بی بی ہتھ نپی کھڑی ہے، کوئی دامن پکڑی کھڑی۔ دھی پئی آہدی ہے موت آلے پاسے ویندیں، پہلے سانوں مدینے پہنچائی ونڄ، نانے دے روضے تے پہنچائی ونڄ، کیوں جو موت آلے پاسے ویندیں۔ اللہ انہاں آوازاں تے رحم فرما، انہاں اکھیں تے رحم فرما، انہاں آنسواں تے رحم فرما۔ اللہ ساݙی بخشش فرما، مرݨ دے بعد شفاعت حسین نصیب فرما۔ میری عادت ہے میں مصائب دے دوران دعا کریندا رہاں۔ آ ڳئی ہے زخمی خیمے چ۔ میݙا پڑھݨا سوکھا، تہاݙا سݨنا سوکھا۔ میں تاں آہداں بھیݨیں دے جگر تے خنجر چل ڳئے۔ سڄے ݙیہدن، کھٻے ݙیہدن، کن ڳئی ہے میݙی فاطمہ؟ دھی سامݨے آ کھڑی۔ سید آہدا تھوڑا جیہاں ٹر، دھی ٹری ہے، غریب رُلا ہے۔ علماء رووݨ دی وجہ لکھی ہے، آپ کھڑا ہئی ݙیکھݨا چاہندا، یتیم زمین تے کیویں ٹر۔ میݙے ٹر ونڄݨ دے بعد کہیں گھوڑا نال بھڄاوݨا ہے، کہیں تماچے مارنے۔ اللہ محنت قبول کرے، علماء خادمان مذہب حقہ دی، اللہ تہاݙا آیا قبول فرماوے۔ جملہ پڑھدا نفسیاتی، اللہ ہر اکھ نوں کربلا وکھاوے۔ پتر جوان ہووے، کربلا تیار ہووے، ماں ضعیفہ ہووے، بھائی جان سفر نہ کر سڳدی ہووے، پتر کولوں آ ویندی ہے، آہدی ہے، پھر سڳدیں تاں میرا کربلا دا کفن لے آویں۔ دعا ݙے کے آہدی، شالا خیر دے سفر ہونی۔ میں آہداں جیندی نگری چوں کفن پئے آندن، بھیݨیں نوں کھڑا ݙئی دینی بثوب عتیق، کوئی پراݨی پوشاک ݙے، میں موت لگا۔ سید آہدے کوئی پراݨی پوشاک ݙے، میں موت آلے پاسے وینداں۔ أجركم على الله، ایݙی پراݨی ہووے، میرے بعد کوئی نہ لہاوے۔ علماء تشریف فرما ہن، چاک کیتی ہے قمیض۔ غریب کیوں چاک کیتی ہے؟ میں آہدا رہنداں، دو کوششاں مظلوم کیتیاں، پہلا بھیݨیں دے پردے بچین، عبا نالوں پٹیاں جدا کیتیاں، پیشانی تے بنھدا رہیا۔ اڄ وی 10 محرم آوے، جوان سیاہ پٹیاں بنھے۔ میݙی آواز پئی ویندی ہے، او میݙی عزت آلی دھی، جݙاں 10ویں محرم آوے، سر تے چادر پاوے، وت سیاہ پٹی چا بنھے۔ آکھیں عالیہ وعدہ پئی کریندی آں، تیݙی محنت نال میݙی چادر بچ ڳئی ہے۔ عالیہ وعدہ پئی کریندی آں، مرݨ تائیں چادر نہ لہݨ ݙیساں، تیں اوکھی بچائی ہے۔ پٹیاں بنھدے رہن۔ أجركم على الله۔ دھی پچھے، بابا، سر تے چادر تے ہے، اے پٹی کیوں ٻدھی ہئی؟ میݙے مولا وجہ بیان فرمایا، میݙا لال، میݙی دھی مرداں تے اوکھی بݨے، انہاں نوں بھڄݨا پوندے، مرد دوڑے اوندی دستار ڈھاہݨ دا خطرہ ہوندے۔ سیدہ دا کݙاہیں مستوراں نوں ابالہے قدم چاوݨے پوندے۔ اللہ درجات بلند کرے قبلہ حافظ محمد حسنین شاہ صاحب علی پور والے، انہاں دے ہی جملے جو حسین فرمائے، چادراں نوں گڈھ مار لو، پیشانی تے پٹیاں ٻدھیاں۔ آخری کوشش، ہک ویلا ایہو جیہاں آیا، غریب میدان اچ جھݨ ڳیا، ظالم پئے آہدن مک ڳیا اکبر دا بابا۔ ظالم آہدے میں پتہ کر ݙیواں حسین جیندا ہے یا ٹر ڳیا ہے۔ گھوڑا تے زیناں رکھو تے بھڄاؤ خیمے والے پاسے، ہکل مارو، زینب دا برقع لٹݨے۔ توڑے جیݙا اوکھا ہی اٹھیندا ہی آیا، آہدا ہی آیا، حیا کرو نبی دیاں دھیاں، حیا کرو تہاݙے نبی دیاں دھیاں۔ اللهم تقبل دعاء بحق فاطمة وأبيها وبعلها وبنيها وسر المستودع فيها أن تصلي على محمد وآل محمد بعدد ما أحاط به علما، ورحمة الله على أحبابهم ومحبيهم ومواليهم وشيعتهم وأصحابهم المنتجبين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى